دلگوش کنے سید ہاشمی ءِ گدار نازک ءِ سیمی بہر ءَ۔ وش اتک ئے بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل ءَ۔ بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل۔ گدار نازک، در 11می۔ یک زمستانی شپیا نازکا واب دیست کہ ماہل ءِ پت اتک و جامی گوانک جت و چہ وابا پاد کت، ہر دو سر و رندیا دیم پہ تیابا شتنت۔ ماہل ءِ پتا گوں نازکا گپ نہ جت، بلے نازک آ دوئینانی رندا کپت و گوانکی جت۔ جامیا چک جت، بلے ماہل ءِ پتا آئی ءِ دست گپت و وتی نیمگا ژپت و ہر دوئیں گوشے زاناں دریاہا مان دیانا گار بوتنت۔ واب ءِ تہا نازکا کوکار کت، ماہل ءِ پت، پیرل ءِ پت! چہ نازک ءِ کوکارا جامی چہ وابا گڑت و نازک ہم چہ وابا آگاہ بوت۔ نازکا گوں آگاہ بئیگا جامی گلائیش کت۔ جامیا سما کپت کہ نازک چو زندگیں ماہیگا درہگا انت۔ دستی مان ترینت، بگلے گپت و گوں دومی دستا آئی ءِ زنوکے گپت و دیمی چست کت و گوشتی، نازک، نازک، چے بیتگ ترا؟ باریں چو درہگ و لرزگا ئے؟ کمبا بلکیں وابے دیستا۔ نازکا وتی سر سرینت و وتی ہر دوئیں دستی جامی ءِ جیگا بند داتنت و ہکگ و ہیکارگا لگت۔ گوشے زاناں کہ دیر انت پہ دلاپی گریوگا بوتگ۔ جامیا گلائیش کت و پہ سہڑینا گوشت، نازک، تو کمبا کدی مزن بئے؟ تو زاناں چکے ئے کہ وابے گندئے گڑئے و گریوئے؟ نازکا لوٹت کہ آئیا بگوشیت کہ سکیں بدیں وابے دیستگی، بلے پدا وتی دلا گوشتی کہ اگاں بگوشانی، بلکیں دلا بزیریت کہ منی دل انگت ہم گوں ماہل ءِ پتا انت و من آئیا دوست نداراں۔ پدا دومی ترس ایش انت کہ اے وابا پہ وت بدیں پالے بکنت کہ اے بدپالیا ہم بلکیں منی نیت و مراد و واہگ بزانت۔ نازک ہمے گڑ و مونجا ات کہ جانشویا ناہدا گوانک جت۔ نازک جامیا بگلا گپت و ہر دوئیں چہ تہت ءِ سرا ایر کپتاں۔ یک بری پدا آئیا نازک تسلا دات، بلے نازک حیران ات و اوشتاتگ ات و نزانتی کہ چے بکنت۔ جامی وتی چرنیاں پر کنگا ات و نازکا ماہل ءِ ٹپر برابر پر دات، پیرل ءِ چادری ہم برابری کت و جامی ءِ نہاری ءِ سندی زرت و اوشتات کہ ماں اے بے ترک و تواریں زمستانی شپا بے کہ گوات ءِ ترند کشگ ءِ توارا دگہ ہچ اشکنگ نہ بیتگ ات۔ ادارکے جامیا چرنی پر کتنت، دستی شہارت کہ نہاری ءِ سندا چہ نازک ءِ دستاں بزیریت، بلے نازکا گوں ہر دوئیں دستاں سند وتی دل ءِ پشتا داشتگ ات۔ جامیا سند دست جت، بلے گوشے زاناں نازک نہ دنتے۔ جامیا بچکندت و گوشت، ترا گوہرا کشتا؟ سندا منا دے، برو نپادا پر دے و واپس کہ سارتی ءَ ترا مجاں۔ کمبا وابے گندئے چوش گڑئے کہ پہ وت نیائے۔ جامیا چوش گوشت و سندی زرت و لوگ ءِ دپی تکہ کت و گوں درآیگا گوشتی، لوگ ءِ دپا بگر کہ چکاں گوہر کنت۔ نازکا اے گپ ہم اشکت کہ جانشواں گوشت کہ مرچی سک سارت انت و گواتیا سر کتگ، اگاں مرچی زرا نرویں شرتر انت۔ اشانی گپا جامی زہر گپت و گوشتی، ناہدا شما ات کہ من، آ کسیا کہ آیگی نہ انت گڑا ہچبر مئیت۔ زاناں منا وتی ساہ دوست نہ انت؟ چشیں گوات ہر شپ کشی۔ زمستانا بے گوات و گورم و ہئورا بی؟ جانشو بے توار بیتنت۔ جامی پدا لوگا پترت۔ نازکا گوشتی کہ آئی ءِ گداں بشودیت کہ باند شپ آدینگ ءِ شپ انت، ملا سبیل ءِ بچ ءِ ہنیا روگی انت۔ نازکا آئی ءِ دست گپت و میزان میزانا گوشت، پیرل ءِ پت، جانشو چے گوشنت؟ دگہ چے گوشاں؟ گوشنت کہ گوات انت و سارت انت، زرا نرویں۔ اشانی دلا من و جٹ و کوریاں۔ اے ہم منا ناہدائی و دریاوردی سوج دیاں۔ نازک ءِ دلا درکگے جت و گوشتی، اچے گڑا مرو ئے، تو جنینے ئے، ترا میار پر نیست، بلے آ مردین انت و چوش گوشنت۔ اے آیانی جان دزی و ٹپری انت کہ وام کنگ و ورگش ہیل کتا۔ تو وت بگوش دنیگا زمستانا بے گوات و ہئور و شرتگا بیت؟ گوں ہمے گپا جامی چہ لوگا در اتک۔ نازک بتا بت اوشتاتگ و حیران ات کہ چے بگوشیت و چے بکنت۔ ترانگا کپت کہ لوگ ءِ دپ پچ انت۔ دروازگی گپت و وتی تہت ءِ سرا دراج بوت کہ بوپسیت، بلے گوستگیں ترانگاں ماں آئی ءِ زردا مان شانت۔ چہ ماہل ءِ پت ءِ سیرا بگر دانکہ آئی ءِ بیگواہیا درستیں گپ و ندارگ آئی ءِ دیما مان تران بوتاں۔ گوں ہمے ترانگاں وتی انشپیگیں واب ءِ تہتالا کپت و یک اناگہ چو گنوکا جبیر رگ جتے و درکا دیم پہ تیاب شت، بلے جامی ءِ راچن ءِ جاگہ ہست ات۔ نازکا پہ بے سمائی ءَ گوانکے ہم جت، بلے پدا سمائی کپت کہ شری نہ کرت و پدا کسے کہ پہ کاریا روت، آئی ءِ پشتا گوانک جنگ ہم مردما پال کنت۔ حیرانی کتگ ات کہ چے بکنت۔ چمی برے گوں زمستانی سیاہیں آزمانا و برے گوں جہاں اوگاریں دریاہا اتنت کہ گوشے زاناں پہ نوکیں بد و بیرانیانی پرداچگا چن و لانچا ات۔ آئی ءَ سما نیست ات کہ یک پیما آ دیم پہ تیابا روان ات، دانکہ اناگہ پرشتگیں گورمی ءِ تلانیں ترونگلیں آپ گوں آئی ءِ پاداں دل پہ دل بوت و نازک پہ وتی آورت۔ دمانی ہمدا اوشتات کہ چہ آپ ءِ رو و آیا آئی ءِ پادانی چاگردا زمین کلبیان بوت و یک برے پادانی چیرا ریکی ڈمپگ بوتنت و پدا آپا ڈرینتنت کہ دانکہ مچاں آئی ءِ پاد کلا بوتنت۔ وتی پادی چہ کلا در کتنت، دیم پہ میتگا ترینت و میزان میزانا رہ گپت۔ سریگ ءِ ہر دوئیں لمب ہر دوئیں دستانی مچان اتنت و پہ دنتانی انچش گپتگ ات کہ تو گوشے کہ درستیں بیراں چہ سریگا گیپت۔ نی ارسی ہم داشت نہ کتنت و یک برے پدا چکی پہ دریاہا ترینت و اوشتات و آہستہ آہستہ گوں گریتگیں چم و پر ارسیں گٹیا گوں گریوگا ہوار گوشان ات، منی سرے ہوش چوش شتگا کہ من وتی واب ہم آئیا نہ گوشت۔ پدا گوشے زاناں آ گوں ماہل ءِ پتا دیم پہ دیم انت و گوں آئیا گپا انت۔ ماہل ءِ پت، جامیا مبر، تو وت و شتے، جامیا ہم برے۔ زاناں ترا وش نہ بیت کہ منی و تئی چک ءِ سرا ساہیلے ہست، بلے من زاناں کہ ترا وش نہ بیت ماہل ءِ پت۔ من جامی زرتگ کہ تئی سنگت و دوست بیتگ۔ اگاں ترا اے کار وش نہ بیتگ، گڑا منی گٹا بگر، منا بکش، منا بکش کہ پیرل ءِ پتا میارے نہ زرتگ۔ اناں، اناں، پیرل ءِ پت تئی سنگت انت۔ من۔ دگہ رندے پدا گوں وت دلگوش بوت۔ سریگی وتی گٹا لوپ کت و سر درا دیمی پہ آزمانا چست کت و پہ گریوگ و زاری گوشتی، یا ہدا، پہ من بزگ بکن، بزگ بکن، بزگ بکن۔ دیر یک کچکیا ہلاس ات، نازکا چہ ترسا وتا نز آورت، پدا ترت کہ لوگا بروت کہ گوات ءِ سارت و ترندیں شہماتیا آئی ءِ دیم گوشے زاناں پر ترینت۔ نی آئی ءَ سما کپت کہ سک سارت انت۔ گوں اے سماہا گوشے زاناں یکپارگی سارتی آئی ءِ دلا پترت و چکانی ترانگا کپت۔ گوہرا درہینانا وتا پہ لوگا رسینت۔ ماہل و پیرل ہر دو واب اتنت، بلے نازکا واب نیات۔ چہ روچ ءِ ٹکا پیسر گوات ترت، واکائی ءَ چنڈینگ بنگیج کت، دریا پٹہ پٹہ و سر و چیر ات۔ دانکہ بیگاہ ءَ سرجمیں یدار و راچن پہ تیاب سر بوتنت، بلے ابید چہ چار راچن و یک یداریا کہ چہ آہاں یکے جامی ئیگ ات، بزاں ماہل ءِ پتا جامی چہ نازکا پہ بنکی پلت۔ گدار نازک، در 12می۔ دانکہ پریگیں 4 سالا نازک جنوزام ات۔ نازک ءِ پت شریں ناہدائے بوتگ۔ پت ءِ ہمے یکیں چک ات۔ ماتی کسانیا بیران بوتگ ات، بلے چہ نازک ءِ دوستیا آئی ءِ پتا دگہ سانگ نہ کت۔ وہدے کہ نازکی سانگ دات، گڑا یک شریں یدارے ہم داتے کہ ماہل ءِ پتا گون ات و گوں ہمائیا سر و مال بوت۔ چہ نازک ءِ پت ءِ مرگا رند آئیا یک یدارے، یک بانیں لوگے و چار پیلم ماہور و سئے رگ کہ چہ اشاں دو ہست و یک گشادی ات، درست نازکا رستنت۔ نازک ءِ پتا یک برازتکے ہم ہست ات کہ آئی ءِ نام اومر ات، بلے آئی ءِ پت نازک ءِ پت ءِ جد مادریں براتی ات۔ نازک ءِ پت ءِ مرگا اومر ادا نہ ات کہ چہ نازک ءِ سیرا رند کراچیا شتگ ات و بازیں سالے ہمودا گوازینتگ اتی۔ چہ جامی ءِ بیگواہیا رند اومرا پدا واتر کت و ملکا آت۔ لہتے مردماں آتک و اومر سرینت کہ نازکا بازیں مالے رستگ و نازک ءِ پت ہم تئی ناکو بوتگ و مردیں چک ءِ بدل ہم توئے، باید انت کہ مال ءِ بہرے ترا برسیت۔ تو برو پہ واجہ گزابیکا وتی زنگا ببر و نازکا ہم بگوش کہ اگاں گوں تو سلاہ کنت گڑا شرتر انت۔ مردمانی سرینگا آئیا واجہ گزابیک حال دات و پدا چہ نازک ءِ جندا ہم وتی مال ءِ بہرے لوٹت۔ نازکا گوشت، تو گوں من اڑ مکن، تو منی برات ئے و من جنینے آں، ہر سلاہے کہ کنے من منوک آں، پدا درآمدے نہ ئے، اگاں پہ ہزمتا یدارے لوٹے من ترا دیاں و اگاں چیزے زرا گٹے ہم من پہ تئی کمکا اوشتاتگاں۔ بلے واجہ گزابیک ءِ جند ءِ مردماں اومر سرینتگ ات کہ اے چالاکیں جنینے چوش گوشیت کہ ترا رد بدنت، بچار کہ رد نہ ورے۔ اشی ءِ پتا پہ تئی پتا و پہ تو نہ بوتگ، گڑا اے ہما پت ءِ جنک انت۔ اومرا مردمانی ہبر سرا نشت و شت گوں نازکا دگہ ڈیکے داتے۔ نازکا پدا وتی ہما گپ جتاں۔ اومرا بد برت و گوشتے، من زاناں تئی گورا پہ پنڈگا اتکاں کہ منا یدار بکشے یا زر پنڈگ دئے؟ من وتی حقیں مالا لوٹاں۔ اگاں نیمے منا دئے و بدے کہ منی حق ایں۔ اگاں ناں من باندا واجہ گزابیک ءِ گورا تئی زنگا جناں و گڑا منا میاری مکن کہ تو جنینے بیتگے و من ترا دیوانا کشتگ۔ گوں واجہ گزابیک ءِ نام ءِ اشکنگا یک برے نازک پچ گڑت۔ آ وتی ہما ترانگا کپت کہ ہما بے لجیں گزابیک ایں۔ اے رندا منا شر سیاہا وارتگ کہ اومر منی زنگا اشی ءِ گورا جاں، ہرچی ہدا کن، بلے من گزابیک ءِ دست و پادا نہ کپاں، تری منا چہ مالا پیشی سرے ہم مرسی۔ انگت ہم پہ نرمی و براتی و گہاری آئی ءَ یک رندے پدا گوں اومرا دزبندی کو۔ ما چو برات و گہارا ایں، پہ دیواناں سر و شکایتیا پیم نہ بیں۔ من انگت ہم ترا گوشاں کہ مال ءِ نیم و بہر و بانگ ءِ ناما مگر کہ پہ ما ہر دوئیناں میاری گپے۔ انچوش کہ من ترا پیسرا گوشتا، من انگت ہم وتی گپ ءِ سرا اوشتاتگاں۔ اومرا دگہ جواب نہ دات، تچکا دیم پہ واجہ گزابیکا شت۔ وتی سرجمیں گپی جتنت۔ گزابیکا گوشت، باندا بیا کہ شپی من نازکا لوٹان و جست کناں۔ ہما بیگاہا دو جنین نازک ءِ لوگا اتکنت، چہ وش اتک و درہباتا رند یکیا گوشت، مارا واجہ گزابیکا دیم داتا کہ ترا شپی لوٹتگی۔ گوں شپی لوٹتگی ءِ گالاں نازک یکبرے گڑت کہ ہر دوئیں جنیناں آئی ءِ گڑگ ءِ سما کپت۔ دومیا درائینت، اماں نازک، انشپی لوگا چکانی گورا بیا چہ شاما رند۔ اے زمانگے ہنچیں دگہ اماں دنیگا برات وتی گہار ءِ زنگا بجاں۔ اولی، یکیا منا حال داتگ کہ عمر قاضی ءِ گورا ہم شتگ و آئیا ہم گوشتگ کہ مال ءِ نیمے ترا رسیت۔ دومی، تو گوشت کہ دگہ نوکیں مولوی یے اتکگ، عمر آئی ءِ گورا ہم شتگ۔ اولی، ہودا ہما مولوی ءَ پدا گوں واجہ گزابیک ءَ گپ جتگ کہ مال ءِ بندریں حقدار و تہنا عمر ءِ جند انت۔ چہ اشانی گپاں نازک ءِ سرا ترگے زرت۔ پشکائی گوشے زاناں آسے کپت، بلے ہچ راہے نیست ات، پمیشکا سارتیں گینے کشت و گوشتے، نی کہ قاضی و مولوی و مئے وتی واجہ گزابیک ءَ انچوش گوشتگ، گڑا من یک جنینے آں، منی بستار چی انت؟ ہرچی ہدا کنت، ہما بیت۔ اولی جنین، اناں ماں، چوش ہدا نہ کنت۔ مئے واجہ گزابیک چوشیں مردمے نہ انت کہ چوشیں بے کسیں جنینی حقا دگریا بدنت۔ دومی، بلے وہدے کہ مولوی و قاضی درست کہ انچوش گوشنت۔ اولی، تو منی مات نزانے، ایشانی دستے دراجیں۔ چو باز برا بیتگ کہ قاضی و ملایاں مال بہر کتگ و واجہ گزابیکا پدا پچ گپتگ۔ اماں نازک، تو دلا اینگر آنگر مکن، من وت گوں واجہ گزابیکا تئی پلہ مرزیا کناں۔ چاراں باریں چونیں قاضی و ملا مالا بہر کننت۔ نازک بے توارا نشتگ ات و گپ ءِ گوشدارگا ات، بلے حیران ات کہ چے بگوشیت۔ درائینتے، شر انت، اگاں واجہ پہ من چشیں مہربانی یے بکنت، آئی ءِ منتوار باں۔ واجہا منی سلاماں بدیت کہ من شام کنان و ہمودا چکانی گورا کایاں۔ واجہ گزابیک ءِ لوگا دیوان انت۔ تہت ءِ سرا واجہ نشتگ و جنین درست آئی ءِ دیما بنا دیوان انت۔ سرجمیں گپ و حالانی گوشدارگا انت۔ برے لنککاں لتاریت، دمپسا چو مارا زبانک دنت و چو کہ منڈی ئیں کچکا چماں زیت زیتا پچ و بند کن و اناگہ اناگہ پہ دزچمی نشتگیں جنیناں چاران انت و سبک سبکا شاکاریت کہ تو گوشئے زاناں ہبری ماں گٹا بند انت۔ چہ گپانی اشکنگا رند انچوش لہم لہما ہبراں جایان و میں میں و ایں ایں کنانا وتی گپی بنگیج کت۔ نازک، من نزانتگ کہ تو جامی ءِ جنوزام ئے۔ تئی پت باز جوانیں مردمے بیتہ۔ آئی ءَ مئے باز مزن عزت کتگ، بلے چو کہ پت بنت چک نہ بنت۔ بلے اگاں منی 10 لنککا یکے ہم بند بگیپت، من پہ تئی کمکا اوشتاتگاں۔ چوش ہم من زاناں کہ قاضی و مولوی و ملا ہم عمر ءِ بدلا انت، بلے من چاراں کہ کئے سوب کنت۔ بس تو برو، دگہ برے ادا آیگ لازم نہ انت۔ تئی درستیں گپ من گوش داشتنت و سرپد بیتگاں۔ نی من بزاناں و عمر و آئی ءِ پشت و پناہ و روادار۔ گدار نازک، در 13می۔ دومی روچا کماشا عمر لوٹت و گوشتے، تو چہ کجا مرد مال لوٹے؟ تئی عقل زاناں گار انت؟ کجام شر ترا مال داں؟ پدا ترا چارگ نہ بیت کہ تو جنیں آدمی ءِ سرا مپتیں اڑ و کڑ دور دئے؟ من ترا 200 کلدار دیاں کہ تئی پچ انت و نبا کنئے دگہ رندے نازک ءِ ناما بگرے۔ بلے من زاناں کہ تو اے کارا پرچا کنگا ئے و ترا کجام زہر چیر انت۔ منا گوشتگش کہ نازک چہ کسانیا تئی دشتار بیتگ، بلے رندا چہ تئی جند ءِ مات ءِ بے سیتیں اڑاں تئی ناکوا نازک دگہ جاگہے سیر دات۔ پہ منی زانگا اے ہما کنت انت کہ انگت چہ تئی دلا نہ شتگ۔ بلے بیر ءِ گرگا ہم راہ و رہبندے ہست۔ تو چے گوشتگ کہ نازکا کس نیست؟ بس تو کائے و ایری برے؟ منا دگہ گیشتر پیتاری وش نبی، اگاں نہ منئے گڑا ترا ہرچی کنگی انت بکن۔ اے رنگا میتگ ءِ کماشا 200 کلدار چہ نازکا پچ گپت و عمرا دات و یک رندے پدا گوشتے، اے من چہ وتی مہربانیا ترا داتگاں، اگاں ناں تئی دوا انت کہ ترا مچا بکشے۔ ترا لج نہ کنت کہ تو جنیں آدمی ءِ زنگا جنے و آئی ءِ مال ءِ ورگ ءِ رندا ئے؟ اے دوئیں سدیں کلداراں بزیر و دگہ رندے چشیں نارندیں کارا نہ کنے۔ عمر چہ ترسا بے توار بوت و ہمے دوئیں سد کلداری زرتنت و پدا برت و نازکے داتنت۔ نازکا باز سرپد کت کہ من وت ترا ہرچی کہ لوٹے پہ دئیگا اوشتاتگاں، بلے ورنائیں عمر ءِ گرمیں ہون سارت نہ بوتنت۔ پرچا کہ عمرا واجہ گزابیک ءِ بارہا اشکتگ ات کہ آ ہر وہد جنینانی بدلا انت و ہمے رنگا جنیناں وتی دستا آرگ ءِ جہدا کنت و چکاستگ و چارتگیں گپے کہ ہر وہد کہ جنین و مردینی ءَ اڑ و کڑ بیتگ، بزاں مردینا سیاہا وارتگ۔ عمر یکے پہ ہمے گپا زہر ات و دومی پہ اے گپا کہ نازک آئی ءِ گہار ات و چوش بے لج بوتگ کہ وتا واجہ گزابیک ءِ دستاں دوری داتگ۔ اگاں ناں زیکیں روچا منا واجہا دلجم کتگ ات کہ مال منا رسیت و یک شپے توکا گوست کہ منا چو مید ءِ ٹالا چہ نیمگا کشت و دوری دات۔ چہ اشیا رند دگہ پلینڈاں عمر پدا سرینت و پدر کت کہ کہ گزابی کہ شر ہر وہد پہ جنینانی و تو چہ وتی مالا پہ قاضیا برو۔ پمشکہ یک روچے عمر ملک قاضی گورا شت۔ قاضی دلاراں پیسرا قاضی سہی کتگ ات کہ چشیں گپے و پلانی پتو کئیت کہ ما آئیا پہ آراما نئیلیں تاکہ پتو سر نبی، گڑا تو بزان و تئی کار۔ قاضیا چہ لوگ دریگا چارت دانکہ ہئو، عمر انت کہ کاپر چیرا نشتگ۔ وتی دلا حسابی جت کہ لوگ، یدار، ماہور و روگ گوں دگہ چیزاں 10,000 کلدارے باں۔ اگاں نیمے اشیا بدیاں گڑا باید انت کہ چارکے منا ہم برسیت۔ پہ زانت کمیں لوگا مامانگ بوت و پہ وت وہم لٹا جگ دیانا درات و تحت سرا نشت۔ دپتری چہ بغل زرت و وتی دیما ایری کت۔ ناس ڈبی و چہ ناساں رتکگیں ہاکی دزمال چہ دستا ایری کتنت، دانکہ یک شریں دمانیا سرے مزگی دوئیں کبندیں دستانی دلاں ایری کت و دیمی گوں کاپر دیما کت و گوشے زاناں لاپدارانی حساب کت، سارتیں اپارگے جتے، گپ جنگ بنگیجی کت۔ نزانی چونیں زمانگے اتکگ، کس کسیگی نہ انت، کس نزانت دگرے حال چی انت۔ ہر کس وتی جندے ہیداں اوژناگ انت۔ وش اتنت ہما وہد و وش اتنت ہما باریگ کہ دوستی و براتی زندگ ات۔ مرچی ہر کس ہر کسی دژمن انت۔ جہندم چہ اشیا آ زمانگا آرت، دان، روگن و گوشت درست ہدائی ناما بوتگ و ہنی بنے پیماز 4 آنہ رستا و گڑا گوما موکگ بی۔ پدا اے رنگیں لوگ کہ مئیگ انت، ایشاں کم بہتاں چہ بندرا نازگری کتگ۔ نی اگاں ما بگوشتیں کہ گریبی بکنیت، مئے جندا جننت۔ چوش نزاننت کہ آ وہدا کہ گونی شکر پہ 7 کلدارا بیتگ۔ قاضیا نیم چمی عمر چارت کہ ہچ نگوشیت۔ چوش نہ انت کہ نندکائی واب انت یا کہ پاد اتکگ و شتگ کہ اشیا کار نیست، بلے وہدے دیستی کہ عمر برابر آئی گپاں گوشدارگا انت، پہ گشادی وتی چمی ترینتنت و وتی گپی پدا سندو دات۔ ہئو، آ وہدا کہ گونی شکر پہ 7 کلدارا بیتگ، مئے پگار 40 کلدار بیتگ و انی کہ ہمے گونی شکر چہ 200 کلدارا برز انت، ہم مئے پگار ہما انت۔ ہئو، اگاں 20 اش گیش بیتگ، بلے بیستیں کجام دردا ورنت؟ انگت ہدا ایمان بدات شمئے پیمیں چکاں کہ مئے چار و گزارا کننت۔ اگاں ناں، ما دیر انت کہ لیلام بیتینیں۔ قاضی ء اے رنگیں گپ جنگ ء مراد ایش ات کہ بلکیں عمرا پہ آئیا زرے آورتگ یا کہ اگاں چہ نازک ء مالا چیزے پچ بگیپت و عمرا بدنت، بلکیں چہ ہنیگا عمر پہ قاضیا چیزے بنامینیت، پرچہ کہ بے پیشکی و اربونا چشیں گرانیں سودا چون جنگ بنت؟ بلے عمرا ہچبر چشیں کارے سرا نہ کپتگ ات، پمشکا اے پگر و سساہا نہ ات کہ قاضیا دگہ امیتے بدنت و پیشکی ء باریگا عمر وت پہ زرا شپ ات۔ پدا عمرا ہما پلینڈانی گپ باور اتنت کہ قاضی و مولوی ہر دوئیناں گیشینتگ و گوشتگ کہ مال عمرا رسیت، پمشکا عمر ء دلا قاضی وت درستیں کاراں شر کنت و رندی رندیگ انت۔ ماں اے سساہا عمرا ہم دگہ ہچ نہ گوشت و انگت رہچار ات کہ کدی قاضی آئی ء جست بکنت و بنگپا بگیپت۔ قاضیا دگہ شریں دمانیا اوپار کت، بلکیں عمر گپ بجنت، بلے عمر بے ترک و توار نشتگ و دارکے گون اتے کہ وتی راستی پادے ماتی لنککے ناکنے چلاں چنڈگا ات۔ قاضیا کمے پگر کت، یک برے باہند کنگ ات کہ ہوڑیں مردا من گپ جنگایاں و آ ناکنا چنڈیت۔ بلے قاضیا پدا وتا لہم کت، زہری ایر برتنت و پدا ہما رپک و ہنر رہبندی گپت کہ بلکیں عمر پہ راہا بئیت۔ پمشکا شاکارت و درائینتے، منی چو، اے ہنچیں زمانگے اتکگ کہ مردماں پہ مال و جوپہا چوش وتا کشتہ کہ پہ دگرے حق ورگا لانکش بستہ۔ نیکوا منا حال داتگ ات کہ عمر مال نازکا پشتا کشتگ۔ عمرا کہ اے گپ اشکت چمی روژنا بوتنت۔ من وتی دلا نیکو ء باز منتوار بوت کہ پہ آئی ء چشیں نیکیں کارے کتگی۔ پہ گل و وشیں دپے گوشتی، واجہ، پہ ما گریباں ہرچ ہیلتے تو بکنے کہ مارا دگہ درے نیست۔ چہ عمر ء اے گپا قاضی ہم چہ تکہی جاگہا سرت و برابر نشت و دیمی گوں عمرا کت کہ نی آئی ء امیت ء اوتاگے دستا کپتگ ات۔ قاضیا وتی ڈبی زرت و ٹکت و پچ کت، پنچے ناسی زرت و ڈبی ء دپی پدا گپت، پہ دزمال پہکی کت و ایر کت۔ نی گوں دزمالا وتی ناسگریں پنچانی کر و گوری ہم پہک کتنت۔ دومی دست ء یک لنککے یک گرانزی ء سرا ایری کت و بندی کت۔ گوں دومی گرانز ء یک و دو بار ناسی شونکت و ہمے کاری گوں دومی گرانز ء کت کہ سر و کیپ بوت۔ دو سے انچیں چشک جتے کہ عمرا پسانی بہارگاہی کرمی چشک یاد اتکنت و یک برے عمرا ہم پہ بے سمائی تحت ء کر و گور چارتنت کہ بلکیں چہ قاضی ء پونزا ہم کرمے کپتگ۔ بلے قاضی ء لمپانی ترندیں ہش کنگا عمر گڑینت و گوں وت دلگوش کت۔ نی قاضی ء سر کمے سبکتر بوتگ ات، شہکارت وتی گڈی پہک کت و دیمی گوں عمرا ترینت۔ عمر، ابا، اے زمانگا ہیلت بے توجیلا نہ بیت۔ اگاں کسے وتی جانا کشیت، مزوری ء کنت، آ مزے لوٹیت۔ عمر ء نی سما کپت کہ قاضی ء مراد چی انت، بلے عمر ء چے ہست ات کہ قاضی ء بدنت؟ یکبرے دل ء گوشت کہ چیزے نامیناں، بلے حیران ات کہ چطوری بگوشیت و اگاں زراں پیسرا بلوٹیت چہ کجا بیاریت و بدنت ئے؟ و اگاں بگوشیت کہ چہ مال ء رسگ ء رند، عمر ء دل ء گوشے زاناں دگہ رنگے بہ و بکڑی آورتگ ات کہ نزانت چے بگوشیت و چون بگوشیت۔ و پدا قاضی ء تولگی چم آئی ء سک اتنت۔ اناگہا باریں چطور آئی ء دپا در ات، واجہ قاضی، من گریبے آں۔ من اگاں شپا پہ شاماں، بزاں روچا بے سبارگاں، بلے من وتی واجہ ء چے بگوشاں؟ من، من، من۔ قاضی ء وتی دل ء گوشت، اے مزنیں مکاریں مردمے۔ نی انچوش پہ تولگی و بلوکی لوٹیت کہ منا ہم رد بدنت۔ بلے گوں یکیں پاتراپا اگاں راہ ء نیائے گڑا منی نام ء سر چن۔ پمشکا پہ عمر ء ترسینگ ء ہاترا ہبری آئی ء دپا پروشت۔ اے رنگا گڑا عمر ترا ہار و بارت، گڑا کسا میاریگ ہم مکن۔ بلے عمر پدا بے توارا نشتگ ات کہ قاضی بد مبارت و آئی ء کارا ہرابتر مکنت۔ قاضی ء چارت کہ چہ عمر ء امیتی ء دارگ آپ ء منتگ انت۔ پمشکا آئی ء گوشت، عمر، اگاں تئی پت چہ نازک ء پتا پیسر مہ مرتیں، ترا تئی بہر رستگ ات، بلے اگاں منی شر ء گپاں باور کن ئے، گڑا ترا ہچ نہ رسیت۔ قاضی ء وتی اے گپ انچیں گالوارے ء جت انت کہ اگاں عمر آئی ء دلجمیں امیتے بہ دنت کہ آئی ء چارگ ء شر کنت، انگت ہم چہ نازک ء مال ء جوانیں بہرے پچ گپت و عمر ء دنت۔ بلے عمر ء گوشے زاناں ہوش شت، پرچا کہ کجا آ گپ کہ ہمے قاضی ء گوشتگ کہ مال عمر ء رسیت و پدا ہمے قاضی انت کہ آئی ء پہک جواب دئیگا انت۔ عمر ء چہ زہر ء وتا داشت نہ کت و چست ء گوشتی، اچے مئے میتگ ء کماشا منا 200 کلدار چہ نازکا پچ گپتگ و داتگ۔ اگاں منا بہرے مہ بیتیں، گڑا چطور اے زری منا داتگ اتنت؟ واجہ قاضی، بلے من ہمے دوئیں سدیں کلدار پدا پہ نازکا رسینتگ انت و من تئی گورا اتکگاں۔ قاضی ء وتی پاگ چہ سرا کشت و وتی کشا ایر کت، دستی وتی کوٹیں سرا مرزت و گوشے زاناں پگریا انت۔ یکبرے عمری چارت، پدا ناس ء ڈبی زرت و دستا کت، پدا ٹکت و پچی کت و پنچے ناسی زرت، بلے یکبرا نشونکتنت ء چمی چست کتنت و عمرا گوشتی، شر عمر، کماشا دگہ ترا چے گوشتا؟ چہ اے جستا وا عمر ء دل وش بوت، بلے قاضی ء چم عمرا انگت دوست نہ بوتنت۔ پدا ہم دلی ڈڈ کت و گوشتی، واجہ قاضی، کماشا منا چوش ہم گوشتگ کہ اگاں دگہ برے گوں نازکا بہ اڑے و زنگے بجنے، ترا مچا کشاں۔ قاضی ء دراجکشیں ہمارگے جت و دیمی گوں عمر ء ترینت، چمی درآورتنت و پہ پاتراپ و بیہار گوشتی، ترا مرد لج نہ کنت کہ تو منا و واجہ گزابیکا میڑینے؟ گوں اے زہرناکیں گپا قاضی ء گالوار انگت ہم ترند نہ ات، بلکیں گران و پر تژن و گلگ ات۔ عمر ء وتی گپ پہکی گیشینگی ات و قاضی سرپد کنگی ات کہ واجہ گزابیکا پہ کجام لب و لالچا نازک وتی بڈا بستگ و منا پہ ناحقی بے عزتی کتگ۔ عمر ء وتی گپ بنگیج کت و قاضی ء ناس ء شونکگ۔ واجہ قاضی، من وتی پریات ہمیش انت کہ پہ تو آورتگ کہ چہ من زوراکی کنگ بیتگ۔ نازک چوناہیگا منی گہار انت، بلے کسے کہ گندگیں کار بکنت، ہر کسی گندگ گوشیت۔ نازکا وتا واجہ گزابیک ء۔ عمر ہمینچکا رستگ ات کہ ناس چہ قاضی ء دماگاں ماں آئی ء نکا رستنت و شوما زاناں سک شونکتگ اتنت۔ گٹی بے ڈولا تش بوت و سکیں گندگیں کلگیا مان ترینت کہ ہیدیا سر کت۔ کمیں کلگا کہ تم کت، گوں ارسیں چماں و درتگیں گالوارا عمری نہراں بست۔ پادا برو، تو شریں کار کتگاں۔ بزاں شمئے کار ہمیش انت کہ واجہ گزابیک ء سہل و تران کتگیں اڑاں پدا کار ایت و منی دستا دئیت کہ منا واجہ گزابیکا بے اڑین ایت۔ تو اگاں دگہ رندے انچیں ردیں کارے بکنے، من وت ترا ردے لٹ گراں۔ پادا، پادا کہ منی شیطانی ہراب ترتگ۔ عمرا وتی دلا گوشت، زاناں تو و واجہ گزابیک وت چی ایت؟ ہمینچکا قاضی پدا کلگا مان ترینت۔ قاضی کلگا ات کہ عمر پاد اتک و راہ گپت۔ کمیں دیر روگا رند یکبرے عمرا پدا چک جت، دانکہ چکیا چہ لوگا تاسے آپ آورتگ و قاضی ء دیما اوشتاتگ۔ عمرا زیت وتی چک پدا ترینت، گوشے زاناں ترستے کہ بلکیں قاضی چمودا آئیا گندیت و نہر دنت۔ گدار نازک، در 14۔ عمرا نزانت باریں چطور اے راہا روگا انت کہ یک اناگہ چاریت کہ آ ہوٹل ء پارٹی ء سرا نشتگ۔ بچکی گوانک جت و کوپے چاہی آورت، بلے گوشے زاناں سرش نجت، دگہ کوپے چاہی لوٹائینت۔ دنینگا چہ اے دومی کوپا یک سرکے گپتگتے کہ چہ ہوٹل ء وتگوش و وشگٹیں جنکیا بلوچی سوتے جنگ بنگیج کت۔ من چو کپوتا نالاں پہ دوستا، شیدایاں چو عمرا۔ عمرا کہ وتی نام اشکت، یکبرے پہ زہر دیمی ترینت کہ وتگوش ء کرا کئے نشتگ، چارتے کہ کس نیست۔ مردم درست چہ وتگوشا دیر انت۔ آئی ء پیسرا شک ات کہ اے باجائی تین کسیا پہ آئی ءِ کلاگ گرگا بلکیں پر کتا، بلے نی زانتے کہ تینے ہم نہ انت۔ اچے منی ناما چتور گرگا انت و جنینے اے سوتا جنگا انت؟ یک بری پدا زہری پاد ات کہ بیت نہ بیتیں منی کلاگ گرگا چوشش کتگ۔ اے جنین بزاں نازک انت کہ منا چوش رزوا کنگا انت۔ ادارکے سوت ءِ دگہ بنداں جنک گوشگا لگت کہ عمر ہم کمے سرد بوت، بلے چہ لہتے دگہ گالاں رند آئی ءَ پدا گوشت، شیدایاں چو عمرا۔ اے رندا عمرا سگت نہ کت، پشکپتگیں چاہی یک گٹے کتنت، پیسہ کوپ ءِ تہا دوری داتنت و نرنڈانا چہ ہوٹلا ایر کپت و جبڑانا گامی ترند کشتنت کہ اے سوت زیتر چہ آئی ءِ گوشاں بکپیت۔ بلے انچوش کہ اے توار چہ آئی ءِ گوشاں کپت، آ دگہ ہوٹلے ءِ دیما رست کہ اے ہوٹل ءِ ودگوش ہم ہمے سوتا جنگا ات و عمر ءِ رسگا ہمے گال ہم آئی ءِ گوشاں کپتنت، شیدایاں چو عمرا، او شیدایاں چو عمرا۔ گوں اے گالانی اشکنگا عمر سک نگیگ بوت۔ پہ آئی ءِ نزا سرجمیں بازار ءِ مردم گوں ہمے جنکا یا کہ گوں نازکا ہمگٹ انت و اے سوتا پہ آئی ءِ کلاگ گرگ و ایرو کنگا جنگا انت۔ وتی سرا وت آئی ءِ پاد یکبرے مہ بوتنت، بلے پدا وتی سری انچوش چنڈت کہ گوشے مزنیں بارے آئی ءِ سرا ات و گوشے زاناں وتی پادی چہ زمینا گوت کنت و دیما روگا زوری جت۔ ہمینچکا یک ترندیں گوانکے آئی ءِ گوشاں کپت کہ آئی ءِ جندا کسے گوانک جنگا انت۔ عمر! او عمر! او واجہ عمر! یکبرے عمرا گوشت کہ بلکیں اے ہم ہمے وتگوش انت، بلے رندا چاریت کہ اے پجارتگیں گالوارے، چکی جت، او دانکہ شہدر انت۔ ہمے دمانا وتگوشے جنکا ہم سوت کٹینت و دگہ مردینیا گوشتانکے بنگیج کت کہ عمر ءِ نپس ہم بالا ات۔ شہدرا چارت کہ عمر انگت ہم بہ و بکڑ انت، پمشکا پدا گوانکی جت، بیا اڑے واجی عمر، بیا کہ امارا گوں تو کار انت گازی، کجا گار بوتگے؟ شہدر جوانیں بلوچے، ماہی کشیں دو سے گالیٹی ہست انت۔ کراچی ءَ یک سالے عمر ہمشی ءِ جانشو بوتگ۔ عمر بچکندانا شت و شہدر ءِ دستی گپتاں، چہ وش اتک و درہبات ءَ رند گپش بنگیج کت۔ عمر گازی، تو گندگا پریشان ئے، ترا چون انت بے بلاہے، کزائی سرا ات نہ کپتگ؟ او ورنا ہوٹل والا، بیا مارا چاہا بدے، بلے بچار کہ زبرینش بکن۔ عمرا وتی سرجمیں گپ گوں شہدرا جتاں۔ شہدرا سر چنڈینت و گوشت، عمر، اما ہرچ ملکا شریں مردم ہم دیستگوں و گندگیں ہم، بلے شمے ملکے نہ شر زانگ بی نہ گندگ۔ اما دوشیگیں شپا یک جوانیں واجگے ءِ مہمان بوتگوں۔ ہمے سرجمیں گپ انو شما گوما آورتنت، آیانی گسا امارا سر بوتنت، بلے اما زانت نہ کرتگ ات کہ آ عمر توئے۔ براس، اے بی سیتاں شما ہردوئیں براس و گہارانا ریپینتگ۔ آ و ہیر جنیں آدمے، بلے تو براس مردینی ئے، ترا ہم اگلا برتگ ات۔ راستیں گپ اش انت، اے سرجمیں و کلیں کلپی، ردی و گندگیانی بن شمے ہمے واجہ گزابیک انت۔ مئی پنتا زیرے، بیا برو انشپی تئی گہار ءِ گسا، شمارا وشان کنوں کہ پدا براس و گہار ببیت۔ عمرا چستا درائینت، بلے نازک و واجہ گزابیک۔ شہدرا گپ چہ عمر ءِ دپا پچ گپت۔ عمر، تو ہم وتی ماس و گہاراں چو دگہ گندگیں مرداں پہ ناسرپدی گندگین گوندے؟ اما کلیں حالاں زانتکاروں۔ نازک ہچ رنگا پولنگ نہ انت، بلے اے کل گزابیکی گندکاری انت۔ تو تنجاری اے رستر درست نہ کرتگ، پمشکا اما گوشوں کہ شما براس و گہار ببیت کہ گندکار وت رزوا بنت۔ عمرا سارتیں گینے کشت و پکرا کپت۔ وتی دلا گوشتی کہ برابر، اے ہمے منڈی چمیں گزابیک و آئی ءِ دلارانی کار انت، بلے من نی کجام دیما بزیران و نازک ءِ گورا برواں؟ شتر و گہتر ہمیش انت کہ من وتا چہ اے ملکا بکشاں و دو سے سالا پد ہمانگر بگوازیناں۔ عمر، باریں مزن چار و بیچارا کپتگے؟ شہدرا ٹوہینت۔ واجہ شہدر، تو پدا کدی کراچیا روئے؟ عمرا جست کت۔ بانگواہی، اما بانگواہی چانپوں، پمشکا ترا گوشوں کہ انشپی براس و گہارانی سہل و ترانا کنوں۔ شہدرا پہ دلجمی گوشت۔ اگاں پہ وتی کستر پادا سکیں مزنیں مہربانی کنے، گڑا منا ہم کراچیا ببر گوں۔ من چہ لجا اے ملکا یک روچے ہم نشت نہ کناں۔ ترا وتی واجہ ءِ سر انت، اگاں منا دگہ سوجے بدے۔ اگاں منا جانشو نہ کنے مکن، بلے کراچیا ببر یا کہ ہر جاگے شما بندن کنیت، من ہمودا ایر کپاں۔ عمر، اما بلوچ اوں، اما پہ وتی براساں گیشتریں کاراں کنوں، اما میاراں ماں چادرا بندوں۔ اش انت کہ تو امی میارے، امئی پونزا بستگے۔ شہدرا چوش گوشت و عمر گلائشی کت و ہمراہیا چہ ہوٹلا ایر کپتاں و تچکیا شہدر ءِ ارد سرا شتاں۔ شپا نشت و دیوانش کت، کمیں چمش گرم داتنت و بانگواہا گالیٹش آچار کت۔ گدار نازک، در 15۔ چہ عمر ءِ اڑ کنگ و روگ ءَ رند یک روچے نازک وتی لوگ ءِ دپا نشتگ ات کہ یک جنینے آتک۔ آئی ءَ وش اتکی کت۔ ماہل کرا نشتگ و گوں پیرل ءَ لیبا ات۔ ماہل نی جوڑک ات۔ ڈکمیں گونڈیں مید کہ روچ ء سہر برمش کتگ اتنت، برنگن برنگن و ڈولدار اتنت۔ پیت جتگیں پشکے گورا ات ئے، پیرل ء بوسکی پٹ پٹی پشکے گورا کہ گوں ہاکاں مینی کتگ ات۔ جنین ء جست کت کہ اے کئی چکاں؟ وہدے کہ زانت ئے، پیرل ء دستی گپت کہ کٹ ئے بکنت، بلے پیرل گریوگ ء لگت کہ ماہل ء سہڑ انت۔ جنین ء ماہل ء دست گپت و وتی کش ء نادینت و گپ جنگ ء لگت۔ نازک، ادا تئی بہت پاد اتکگ۔ گوں اے گپ ء اشکنگ ء نازک یکبرے گڑت کہ چے بہت ء پاد آیگے، بلے ہمے دمان ء آئی ء دل ء گپے اتک کہ بلکیں نازک کسی ء پہ ترا ہبر آورتگ، بلے پدا ہم اوپار کت نہ کت و جستی کت، چتور ادا؟ ہدا شمئے درستیں گہارانی بہت ء پاد کنات۔ اماں نازک، ہر کسی بہت ہر کس ء وتا گون انت، مارا چشیں بہت کج انت؟ بگوش باریں، نازک ء پہ ہدوناکی گوشت۔ نازک، تئی بہت پاد اتکگ، چشیں واجہے کہ گزابیکیگ ء پہ تو مہربان بہ بی، بچار کہ چونیں کارے پہ تو کتے۔ اومری چہ تئی مال ء چو مید ٹال ء چہ نیمگ ء کشت۔ جی ہو ادا، اے واجہ ء پہ من مزنیں مہربانی کتگ و من ہر وہد آئی ء اے نیکیاں یات کناں۔ نازک ء پہ منت واری گوشت۔ چہ نازک ء اے گپاں گوشئے زاناں جنین ء دیم پچ پلیت و کمے دیمترا کنزت و دستی نازک ء کونڈ ء سرا ایر کت و گوشت، ادا نازک، واجہ ء نیکیاں دیما بیار و نیکی بدشناس مہ بئے کہ پہ تئی ہاترا واجہ ء اومر چہ اے ملک ء ہم درانڈیہ کتگ۔ اے واجہ ء مہربانی انت، بلے چہ من چے لوٹیت؟ نازک ء وتی دل ء گوشت کہ بلکیں گزابیک زر و مزے لوٹیت۔ گڑا چیزے سوتی دنت و چہ وتی سرا دیری کنت کہ اشانی اڑاں وتی پادا کنگ شر نہ انت۔ جنین ء دیم چہ گلا پچ پلیت کہ واجہ ء کار نی شر بیت و آ ہم بے ہچ نہ بیت۔ چہ وشی ء گوشئے زاناں دپی بندا شتگ ات۔ نازک ء جنین ء اے حال دیست، یکبرے حیران بوت، پمشکا پدا گوشت ئے، شر انت، بگوش کہ واجہ گزابیک چہ من چے لوٹیت؟ ادا من چے بگوشاں؟ نازک، تو نزانئے کہ واجہ گزابیک ء دل گوں تو پہ یک نیادی ء چتور بند انت۔ من زاناں کہ ترا آئی ء نیکی دیما کاینت و بے امیتی نہ کنئے۔ چہ جنین ء اے گپاں گوشئے زاناں نازک ء پشک ء آسے کپت۔ یکبرے پدا ماہل ء پت و گزابیک ء ربالو ء ترانگ ء کپت، بلے وتی زہری ماں دل ء داشت و پہ لہمی و تاہیر گوشت ئے، منی گہار، من اشکتگ، بلکیں وت ہم دیستگ کہ واجہ گزابیک پہ جنینانی دست ء آرگ ء پہ چشیں ہر رنگیں سہل و تران ء اوشتاتگ۔ بلے من ترا و آئی ء ہر دوئیناں گوشاں کہ منی رندگیری و پچاڑ ء یلہ بدیت کہ جاتیگ ہم یک لوگے رد دنت۔ اگاں واجہ گزابیک ء دست ء بیت، گڑا منی مال ء پدا پچ بگیپت و اومر ء بدنت۔ اومر زاناں کئے انت؟ تئی برات انت یا کہ واجہ گزابیک ء زامات انت؟ آ منی ناکوزتک انت۔ من نزانتگ ات کہ اومر پرچا گوں من چشیں بے سر و بنیں اڑ کنگا انت، بلے نی شر زاناں و شر زانتکاراں کہ ہمے تئی واجہ ء کار انت کہ دزا گوشی دزی بکن و لوگ ء واہندا گوشیت کہ لوگ ء دپا مہر کن۔ اگاں شما منی رندگیری ء یلہ مدیت، من تئی و گزابیک ء لالتاکاں بچار کہ چتور گواتا دیاں و وتی واجہ ء چوش ہم بگوش کہ واجہ ہدائے لٹ ء توارا کس نہ اشکنت، بلے سک لگیت۔ دنینگا نازک گپ جنگا ات کہ اے جنین ء ترس کپت کہ اگاں نازک وتی توارا برزتر بکنت، اے شر بنام بیت۔ پمشکا پہ نامہتلی پاد اتک و بے توارا پہ وت شت۔ چہ اے جنین ء روگا رند نازک یک مزنیں پگر و سسائی ء کپت کہ اے جنین گوشے زاناں جاگہے دیستگی۔ وتی ترانگی باز زور پر دات، دانکہ ہئو، ہما شپا کہ واجہ گزابیک ء لوگا شتگ ات، ہمے جنین ہم ہمودا نندوک ات۔ سارتیں گینے کشتے کہ اے دمانا اے بدیں جنجال چہ سرا دیر اتک۔ بلے انگت ہم نازک ء دل ماں لاپا نہ ات کہ بلکیں رستریں گزابیک وتی ہیکیں ربالو و دوتیں دلاراں پہ ایشی ء تاوان و بیرانیا ایر بدنت، پمیشکا آئیا وتی دزگوہار زرک سہیگ کت۔ زرکا گوشت، منی لوگا بیا۔ یک کوٹی ء ما بئیں، دومی کوٹی ء تو گوں چکاں بہ بئے۔ چوناہیگا ہم لوگ تئی وتیگ انت، پیرل مئے وتی چک انت کہ ترا گون انت۔ ادا زرک، من وتی لوگا یلہ دات نہ کناں، بلے منا چہ ہیکاں سک ترسیت۔ آیاں کہ وتی لج دوست نہ انت، دگرانی لجاں ہم پرواہ نہ کننت۔ شر تو دلا مکپ، من ہر شپ شام کناں و کایاں، شپا ہمودا تئی گورا وپساں۔ تئی وتی لوگ واجہ و چک، آیانی گما تو مکن۔ آیاں من وت زاناں کہ چے بکناں۔ اے رنگا دانکہ پریگیں 6 ماہا زرک ہر شپ نازک ء لوگا وپتگ ات، بلے یک شپے ہم چشیں نہ وشیں کارے ایشانی سرا نہ کپت کہ ترسے بہ بی۔ چد و رند نازکا پہ منت زرک رازی کت کہ وتی لوگا بوپسیت، بلے زرکا گوشت کہ اگاں انگت ہم ترا ہر وہد کہ چشیں ترسے بہ بیت، منی گوشاں بجن۔ اے رنگا دگہ سالے و 6 ماہ گوست و نازک گوں وتی چکان ات، بلے ہر بیگاہ ء تیاب ء کرا ریکانی سرا انچش نشتگ ات، گوشے زاناں گوں دریا ء گورماں وتی گلگ و ماسیات و زنگ و زہیراں درشانیت۔ نازک مندرا ہم بے زر نہ ات۔ یک راچنے پیسرا ہم ہست اتی و دگہ نوکیں یداری ہم زرت و زرک ء سانگبندیا داتے کہ آ و آئی ء دوئیں ورنائیں بچ ہزمت بکننت۔ اے کماش باز جوانیں مردے ات۔ آئی ء دوئیں بچ ہم چو کہ پتا شرہیل و عادت اتنت۔ ہر وہد کہ یدارے آیگ ء وہد بوتگ ات، ماہلا پیرل زرتگ ات و تیابا شتگ ات۔ کماشا آیاں کاڑی ہمودا داتگ ات، ماہیگی بہا کتگ اتاں، وتی جند و ماہل و آئی ء برات آورتگ و لوگا رسینتگ اتنت۔ نازک چہ پیرمردا سک رازیگ ات و ہچ رنگیں اڑ و کڑے اشانی میانجیا نیست ات۔ کماش دز نپسے ہم نہ ات۔ ہرچ ہزمتے کہ کتگ اتے، سرجمیں زری آورتگ اتنت و نازک ء دستا داتگ اتنت و نازکا وت بہر و بانگ کتگ اتنت۔ ہر وہد کہ ہزمت کمتر بیتگ ات، گڑا نازکا باز برا یدار ء بہر نہ زرتگ ات۔ باز پلینڈیں مردماں کماش و آئی ء چکانی زنگ گوں نازکا جتگ ات، بلے آئی ء پشت ء گوش کتگ ات۔ یک روچے کماش کمیں نادراہ بوت و زرا نہ شت، بلے پدا ہم وتا کوہنیں چادرے پتائیت و ٹکان ٹکانا بیگاہا روت پہ نازک ء لوگا رسینیت۔ نازک وت تیاب ء کرا ریکانی سرا بیت کہ ماہل درکا کئیت و حالی دنت کہ واجو اتکگ، تپیگ انت۔ نازک زیت زیتا پاد کئیت دیم پہ لوگا، دانکہ کماشا چادرے پتاتگ و نشتگ۔ ناکو، ناکو ترا چون انت؟ اماں کلگ و تپیا گپتگ، مرچی سئیمی روچ انت، بلے زیک و پیری ہرچنت کت کہ وتا گرینت، بلے مرچی چاراں دانکہ ہچ بیت نہ کنت۔ پمشکا اے زر آورتگ انت، یکپارگی اتکگاں کہ ترا سہیگ بکناں کہ چوش مہ بیت کسے منا میاریگ بکنت۔ ترا کئے میاریگ کنت؟ و پہ چہ ہبرا میاریگ کنت؟ تو زاناں چے کتگ؟ اماں من ہچ نہ کتگ، بلے من پیر مرداں، پادے کبرا انت و پادے درا۔ اش انت کہ مرچی سئے روچ انت کہ نادراہاں۔ مرچی زرا ہم نہ شتگاں۔ یدار دوئیں بچاں برتگ انت، بلے منی دل لاپا نہ بیتگ کہ باریں چونی کننت، چے کارنت و ترا دینت۔ پمشکا دل تپرکا بیتگاں، وت ٹکانا تیابا شتگاں و زر ہم وت گپتگ انت و آورتگاں۔ راستی مرچی ماہل ہم نیتکگ۔ ماہل مرچی من نہ اشتہ، بلے ناکو تو دل تپرکا مہ بئے، ہرچی کہ تئی چک کاراں بیارنت، تو پرچا گم کنے؟ منا آیانی سرا اوست انت کہ آسر کہ تئی چکاں۔ منی و چکاں، بلے ورنائیں بچکاں بے ساہ کنگ نہ بنت۔ ناکو، تو دوئیں تہنا روان داتگاں؟ تہنا بزگاں؟ اناں، آیانی دگہ ناکوزتکے ہم ہمراہ کتگ کہ چہ آیاں مستریں۔ دانکہ 6 ماہا وتی منا سیٹھ ولوئے یدارے ناہدا ہم بیتگ۔ گڑا شریں۔ بلے من مرچی اتکگاں کہ ترا حال دیاں کہ نی من ہزمت کت نہ کناں۔ تو پہ وتی یدارا دگہ ناہدائی شوہاز بکن۔ اناں ناکو، کسانیں یدارا بل کہ تئی چکاں گون انت، تئی جانا ہدا وش بکن، من ہچ دل تپرکا نہاں، انچوش کہ تئی چکاں منی ہم چک و براتاں۔ یک اناگاہ پیرمرد جکگا مان ترینت۔ نازکا نپادے پچ کت و پیرمردی واپینت و چادری پر دات۔ پتنکی پٹتنت، کمیں گردری منجلکا کت، چہ یک و دو شریں لہڑ جنگا رند پالات و وارینتنتی و دگہ کمیں ازگند ہم رودکیا کت و آسے سرا کت۔ پیرمردا وس کت کہ وتی لوگا روت، بلے نازکا نہ اشت و گوشتی، نی بے وہدیں، تئی چک ہم زاننت کہ تو ہمدا اتکگئے، نی روچ ہم بڈتگ، اگاں آ تئی چارگا کاینت، گڑا وت تچکا ہمدا کاینت۔ بلوچی plate form YouTube channel.